دے وچ، اگست دے وچ اساں پودے گھن تے قبرستان دے دروازے تے کھڑسوں۔ اساں اتھاں لوگاں کوں پودے ݙیسوں کہ ونڄ تے اپݨے والد دی، اپݨی والدہ دی، اپݨے ریلیٹو، بھائی، بہن یا کوئی وی تہاݙا اتھاں قبرستان دے وچ موجود ہن، اتھاں ونڄ تے انہیں دی قبر دے اتے ہک پودا لاؤ انہیں دی یاد واسطے، تاکہ انہیں کوں صدقہ جاریہ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور اڄ اساں جناب ہک اونجھے نوجوان دے نال ٻیٹھوں جیڑھا کہ جام پور دا فخر ہے اور جیکوں ݙیکھ تے میکوں وی بڑا حوصلہ تھیندے اور میݙی وی حوصلہ افزائی ہر محاذ تے کیتی ویندی ہے کہ جناب جݙاں میݙا تھوڑا جیہا وی حوصلہ ترٹدے تاں میں جب اتھاں آندی ہاں تاں مایوسیاں دیاں ڳالھیں کوں نکل تے میکوں ہوپ ݙتی ویندی ہے، امید ݙتی ویندی ہے اور اے آکھیا ویندے کہ جناب مایوس نہیں تھیوݨا، تساں ودھو، اڳوں قدم ودھاؤ اور ہر حوالے نال، کیڑھا وی مطلب شعبہ ہووے، سماجی شعبہ ہووے، سیاسی شعبہ ہووے یا صحافتی شعبہ ہووے، ہمیشہ انہاں نے خواتین کوں اڳوں آنݨ دی اور اڳوں آ تے انہاں نال کاندھے نال کاندھا آہدن، بازو نال بازو ملا تے جیڑھا نا جناب قدم نال قدم ملا تے ٹردن اور انہاں دی حوصلہ افزائی کریندن۔ نوجوان ہے جیڑھا ٻہوں گھٹ وقت وچ بڑی محنت کیتے اور اپݨا ہک ناں تے مقام بݨائے اپݨی محنت نال۔ تے جناب اے تساں میݙے انہاں دے پچھوں ݙیہدے پئے ہوسو اتنے ڈھیر سارے ایوارڈز اور اے عام بندے دا کم وی کائنی ہوندا۔ تے انہاں کوں پچھدے سے جناب اتنی انہاں نے کامیابیاں کیویں سمیٹن، انہاں دا راز کیا ہے؟ اور اڄ دے سارے نوجوان ہن جیڑھے او وی انہاں کولوں مطلب متاثر تھی تے یا انہاں دے او جیڑھے جس چیزاں کوں فالو کیتے، جیڑھے رولز کوں فالو کیتے، او فالو کر تے اپݨی زندگی کوں کیویں کامیاب بݨا سڳدن۔ تے جی اساں سارے ہر دل عزیز شخصیت عبدالرزاق راجہ جناب کہیں تعارف دے محتاج کائنی، ڈھیر سارے عہدے ہن انہاں کولوں، لیکن اڄ انہاں کوں ذرا پچھسوں کہ جناب اے مختلف عہدے کیویں انہاں نے حاصل کیتے ہن، کتھوں شروع کیتے ہن اور اڄ کیڑھے مقام تے پہنچ ٻیٹھن، انہاں دی زبان ہی اساں سݨسوں، میں نال ایساں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ مائیک جناب تہاݙے حوالے، تے تساں ساکوں ݙسیسو اتنی ماشاءاللہ کامیابیاں کیویں سمیٹن اور کیویں کیویں کیڑھے کیڑھے عہدے تے تساں فائز رہ ڳئے ہو؟ شکریہ میڈم۔ بنیادی طور تے تساں خود ہک جام پور نی، میں سمجھدا وسیب دی دھرتی دے وچ علامت ہو، خاص طور تے خواتین دے واسطے، اور ہمیشہ تساں فرنٹ دے اتے آ تے خواتین دے حقوق دے حوالے نال ہووے یا علاقے وسیب دے مسائل دے حوالے نال نشاندہی کیتی ہے۔ کامیابیاں تے کوئی اتنا وݙیاں کائنی، لیکن اے ہے کہ جیڑھی سوچ ہے اڄݨ تک ذہن اچ، او ہے کہ بندے کوں مستقل مزاجی نال اڳوں تے ونڄݨا چاہیدا ہے، چلݨا چاہیدا ہے۔ انسان دے واسطے ہی اے ساری دنیا ہے۔ اساں اتھاں نائب ہوں، اساں اشرف المخلوقات ہوں۔ اللہ پاک نے سارے کوں بڑی ذمہ داری ݙتی ہے انسان کوں۔ میں ایندے وچ مسلک مذہب کوں ہٹ تے ڳالھ کریندا پیاں۔ جیڑھا نائب ہے، اللہ دا ہی جیڑھا خلیفہ ہے، اگر او اتھاں آ تے مایوسیاں دا شکار ہووے، ناکامیاں دا شکار ہووے، تاں ہوندے وچ ہوندا اپݨا عمل دخل تھی سڳدے بنیادی طور تے۔ لیکن انسان دی جیڑھی خصلت یا جبلت ہے، ہوندے جیڑھی اللہ تعالیٰ نے چیز پاتی ہوئی ہے، او مسلسل جدوجہد اگر او کریندا رہے تاں کامیابی ہوندے واسطے بالکل ایویں سمجھو مینڈیٹری ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ تساں فرمائے میں ایوارڈز وغیرہ یہ، میں جیڑھے ایوارڈز ہن یا کوئی ٹرافیز ہن یا کوئی شیلڈز ہن یا سرٹیفکیٹس ہن، سووینئرز ہن، اے تساں جیلے کم کرݨ شروع کریندے وے، تساݙا اگر سفر لمبا ہے پیا، تے تہاکوں ایسے ایسے چھوٹے چھوٹے سپاٹس آندے رہندے جتھاں تساں اچیومنٹس دے جھنڈا لہریندو۔ تے ظاہر ہے تہاݙی محنت کوں، تہاݙی کوشش کوں، تہاݙی اپݨی ہک اپروچ کوں او ہر کوئی کتھے نہ کتھے ݙیہدا پیا ہوندے، آئیڈینٹیفائی کریندن۔ کجھ کمپنیز ہوندین، کجھ سوشل لوگ ہوندن، کجھ پولیٹیکل لوگ ہوندن، کجھ مذہبی لوگ ہوندن، جیڑھے تہاکوں ہر اینگل نال ݙیہدے پوندن۔ تو اگر اتھیں کہیں کوں کلک کر ویندا تو ضرور تہاکوں ریسپیکٹ ݙیندن، سݙیندن، کوئی شیلڈ، ٹرافی تہاݙی کوں کم دی وجہ توں ݙتی ویندی ہے۔ میں ہیں وقت ڈسٹرکٹ چیئرمین زکوٰۃ کمیٹی راجن پور ہاں۔ میں ہیں کنے پہلے پارٹی پی ٹی I دا ݙو دفعہ صدر وی رہ چکا ہاں۔ اور الحمدللہ ہیں وقت جیڑھی ہک پہچان ہے میݙی، او پی ٹی I ہے۔ میݙی جیڑھی ہمیشہ کوشش رہ ڳئی ہے کہ سیاسی طور تے میں اپݨے آپ کوں کہیں وی ہک فورم تے کھڑاواں تے او ہک جماعت ہووے، اور جماعت دی ہی ہک پہچان، نظریے دی پہچان ہوندی ہے بنیادی طور تے۔ اساں جیڑھے سفر شروع کیتے 2001 دے وچ، اگر تہاکوں اتھوں سامݨے نظر آندا ہووے تے شیل پمپ جیڑھا سامݨے ہے، اتھے میں اٹینڈنٹ دے طور تے کم کریندا ہامی۔ اور 2001 کنے 5 تائیں میں اٹینڈنٹ، تیل پاوݨ والا جیڑھا ہک لڑکا ہوندے، اتھے ہی کم کیتا ہی۔ ہوندے بعد میں موبی لنک اچ، جیز کمپنی اچ جاب کیتی، ٹیلی نور اچ جاب کیتی، این جی اوز اچ تساݙے سامݨے احساس ڈویلپمنٹ آرگنائزیشن میݙی ہک این جی او رہ ڳئی۔ اوندے بعد مختلف پروجیکٹس اچ کم کیتے۔ ول ایویں نکھار آندے ویندا۔ بندے کوں۔ تساں جی لوگ جیلے ول ملدن، تہاݙے نال صاحب دے 2010 دے فلڈ اچ، اوندے بعد کئی فورمز دے اتے اکٹھے کم کیتے، تے جیڑھی او پالش بندہ تھیندے ویندا پچھے ول اڳوں تے نکلدے ویندا۔ بنیادی طور تے سفر جاری رکھݨ ہی کامیابی ہے۔ سفر کوں یا منزل کوں پا گھنݨ، کتھائیں منزل اگر کوئی کامیابی ہوندی تے ٻہوں سارے لوگ کجھ بݨ تے چھوڑ ڳئے ہوون۔ تساں ݙیکھو کہ اگر کوئی وی سکسیس سٹوری ہے، اوندے وچ مسلسل محنت اور سفر جاری رکھݨ ہے۔ تے میں نوجوانیں کوں وی کوشش کریندا رہ ویندا یا آہدا رہ ویندا کہ بھائی، جدت دے نال ٹیکنالوجی دے استعمال دے اتے تہاݙا عبور حاصل ہووے اور تساں اپݨے تمام تر صلاحیتیں کوں اپݨے اندر پرکھو اور انہیں کوں یوٹیلائز کرو for the purpose of betterment of area، Jampur ہے، کوئی ایریا جتھاں کم کریندے وے، تساں اپݨے صلاحیتیں دا نکھار اپݨے لوگیں واسطے اور اپݨی فیملیز واسطے، اپݨے واسطے ضرور لوگیں کوں ݙکھالو۔ اور میں ہمیشہ لوگیں کوں یاد رکھدا، اڄ کل دی جیویں ٹیکنالوجیز ہن، تساں بڑا اچھا کریندے، یوٹیوب دے اتے کم کریندے پئے وے۔ میں تے لوگیں کوں آکھساں کہ جتنا وی نوجوان ہن، ہر ہک کنے موبائل ہے پیا۔ انہیں کوں چاہیدا ہے کہ اپݨی ڈیلی کوئی نہ کوئی ہک ویڈیو کہیں وی کنٹینٹ they اتے او اپݨی بݨاون۔ یوٹیوب دے ذریعے بڑے لوگ پیسے کماندے پن میڈم۔ ساݙے ایریے دے وچ، ساݙے لوگیں دے وچ وی اتنے لوگ موجود ہن، جامپور دے وچ وی ایون ٻچے ہن پئے کجھ جیڑھے ارننگ کریندن۔ ارننگ نہ وی ہووے سپوز، لیکن تساں ہوں ٹیکنالوجی دے نال چلدے رہ ویسو تے اوندی تہاکوں کتھیں نہ کتھیں حصہ مل ویسی۔ ایویں ٹک ٹاکرز ݙیکھو تساں، لوگ بڑے فیم گھن ڳن۔ فیم بنیادی طور تے تہاݙی مارکیٹنگ ہے۔ جیں جیلے لوگ ڄاݨݨ پئے ویندن کہ کائنات ملک صاحبہ وی کوئی ہے جامپور دی، پچھے او تہاݙی پرسنالٹی کوں کیش کر ویندن۔ تساں کوئی کمپنی دا برانڈ ایمبیسیڈر بݨیندن، تہاکوں کہیں پروڈکٹ دی لانچنگ اچ گھن ویندن، اتھوں تہاکوں ارننگ شروع تھی ویندی ہے۔ ایویں تساں ݙیکھو کتنا لکھاں کروڑاں ویوز ہن ٹک ٹاکرز جیڑھے ہن ساݙے، خاص طور تے ساݙے وسیب دے وی لوگ بڑے اچھے ماشاءاللہ ٹک ٹاک بݨیندن۔ تے ٹیکنالوجی دے وچ رہݨ، انہاں دا استعمال پازیٹیولی تہاکوں اے کرݨا چاہیدا نوجوانیں کوں خاص طور تے۔ ایجوکیشن، اڄ تعلیم جیڑھی او ڈگری نہیں رہ ڳئی، تعلیم رہ ڳئی ٹیکنالوجی دا حصول، ٹیکنالوجی دے تے عبور۔ اوندے وچ جتنا وی لوگ شامل تھیندے ویسن، او اینکوں اڳوں تے گھن ویسن۔ تساں اڄ ایمیزون چلدی پئی ہے، تساں ݙیکھو اوندے وچ تساں اگر بزنس کرݨ چاہندے وے، کوئی لنکس ہن، تساں اتھاں ونڄو، تساں انہاں کوں سٹڈی کرو، تساں فری لانسر دے وی طور تے وی کم کرو۔ میں یقین نال تہاکوں آکھ سڳدا کہ 70-80 ہزار روپے مہینہ تساں کما سڳدے وے، گھر ٻیٹھے صرف لیپ ٹاپ تے ٻہہ ونڄو۔ تے ہݨ تے ٻہوں کجھ آسان تھی ڳئے، لیکن جیڑھی سٹرگل اساں کیتی، ساݙے کول کوئی آپشن کائنا سوائے ہیندے کہ اساں کہیں پمپ تے کھڑوں، جاب شروع کروں، اساں کتھیں کہیں کلے سیلز مین کھڑوں، اساں کہیں کلے ونڄ تے کتھیں منشی ٻہوں، ہک جیویں آہدن نا کہ اکاؤنٹنٹ یا فنانس یا میکسیمم لیول جیڑھا مینجمنٹ دا ہا، اساں او ساریاں چیزاں کیتن۔ لیکن اڄ دا دور ٻہوں آسان ہے کماوݨ واسطے اور اپݨے آپ کوں منواوݨ واسطے۔ تے فیلڈ اوپن ہے۔ میرا خیال ہے کہ سارے ایریا دے لوگوں کوں خاص طور تے اے توجہ ݙیوݨی چاہیدی ہے۔ میں ہیں وقت آفیشلی اگر ڳالھ کروں، جیڑھے آفس وچ اساں ٻیٹھے ہیں تے اے آفس جوبلی فیملی تکافل دا ہے۔ جوبلی ہک وݙی کمپنی ہے، اوندے وچ میں زونل منیجر کم کرینداں۔ کیونکہ روزگار دا سلسلہ صاف ظاہر ہے، او سیاست یا سماجیت کلے ہٹ تے ہے۔ میرا اے سارا سلسلہ میرے اپݨے واسطے، میری فیملی واسطے جوبلی نے ماشاءاللہ بڑا سپورٹ وی کیتے تے اوندے وچ وی اچیومنٹس ہن پئے آفیشلی وی۔ صاف ظاہر ہے جیلے تساں کریندو تے اتھیں کتھیں نہ کتھیں پہچان تہاکوں ملدی ہے۔ اللہ پاک دا شکر ہے، دعائیں والدین دیاں، اور جیڑھی بنیادی چیز ہے او ہے کہ میں اپݨی زندگی دے وچ کہیں ہک لمحے وچ مایوس نہیں تھیا کہ اے چیز نہیں تھی سڳدی۔ اور میں ایویں ہی دوستیں کوں آکھساں، نوجوانیں کوں خاص طور تے، کہ کوئی ایسا لمحہ کائنی جیندے وچ تہاݙی مایوسی ہووے، نہ ہووݨی چاہیدی ہے۔ اگر تہاݙے اللہ پاک نے تہاݙی اکھ، کن، نک، پاؤں اور ہتھ سلامت ہن، دماغ کم کریندے، تے ول تے مشکل ہے کہ تساں اللہ دے اڳوں وی اگر دھاڑ دھاڑ کریسو تو تہاکوں رسپانس نہ کرے۔ اللہ پاک تے چاہندے کہ کوئی ہک انسان میکوں صرف اے اللہ آکھے اور 10 دفعہ جواب ݙیندے۔ اور ٹیلنٹڈ آدمی دی تے ویسے سر قدر ہے۔ ہیں معاشرے دے وچ تساں اے ݙیکھ گھنو، کوئی اگر کہیں فیلڈ وچ وی کم کریندے کھڑو اور اگر تہاݙا ٹیلنٹ ہے تے تہاݙی ہک اپݨی ڳالھ ہوسی۔ تساں 100 بندے چ کم کریندو، اگر تہاݙی ٹیلنٹ ہوں 100 بندے کولے زیادہ ہے، مزدور وی ہیوے، ایون سلھ چا تے سٹݨ والے وی ہیوے اگر، تے اگر تساں صحیح طریقے نال سلھ کوں چا سٹیندے کھڑو، باقی ودھانوے دے اتے تہاکوں برتری حاصل ہوسی۔ تے کوشش ایہا ہوندی ہے۔ میں ہݨ خود وی تہاݙے کولے امپریس تھی تے یوٹیوب چینل ہک لانچ کیتے، آ جا وچ راجہ، آ جاوید راجہ دا جیڑھا بنیادی مقصد ہے کہ اگر تہاݙے اچ کوئی وی کوشش کرݨ دی صلاحیت ہے، ٹیلنٹ ہے، تے آؤ اساں ایں پلیٹ فارم تے تہاکوں پہچان ݙیسوں۔ تساں ایں کولوں پہلے ݙٹھے کہ اساں بلبل جام پور یوتھ پیس کمیٹی دے پلیٹ فارم تے کیتے کہ کوشش اے ہی کہ جتنا وی نعت خوان ہن، انہیں چوں اگر کوئی بیسٹ ساݙے اپݨے علاقے جام پور شہر دا، جام پور دی تحصیل دا کوئی بندہ ہے، تے او ساݙے نال آ تے ساکوں جوائن کرے اور بلبل جام پور the title جیتے ہک نوجوان، اور او نوجوان جیتے تے ہوندے بعد اونکوں پہچان ملی ہے۔ پہلے وی او اچھا نعت خوان ہا، اللہ دا شکر ہے۔ تے بنیادی مقصد ہے کہ نوجوانیں کوں، ٹیلنٹ کوں، پڑھے لکھے کوں اور خاص طور تے ایسے لوگ جیڑھے کجھ کرݨ چاہندن، انہیں کوں ہک موقع فراہم کیتا ونڄے۔ جام پور شہر دے وچ اساں سارے لوگ ہکو کجھ ہوں۔ اساں سارے کہیں نہ کتھائیں ہک ٻئے دے رشتہ دار ہوں، کتھائیں نہ کتھائیں ہک ٻئے دے تعلق دار ہوں۔ تے جڑت بڑی اچھی ہے۔ امید ہے کہ جام پور شہر دے وچ جیڑھے ٹیلنٹ کوں اساں تلاش کرݨ دی کوشش شروع کیتی ہے، او ملسی اور انہاں کوں ہک پہچان وی ضرور بݨسی انشاءاللہ۔ جی جناب، جام پور دا ٹیلنٹڈ نوجوان ہیرا، اور جیڑھا کہ کݙہیں مایوس نہیں تھیندا، بلکہ نویں نویں آئیڈیاز کڈھ آندے اور انہیں آئیڈیاز تے عمل درآمد کر تے لوگیں اچ اے موٹیویشن ݙیندے کہ جناب تساں کر سڳدو، کوئی چیز ناممکن کائنی۔ جی ہاں سئیں، راجہ عبدالرزاق راجہ، راجہ بھائی دے ناں دے نال جناب اتھاں شہرت رکھدن اور انہاں نے چھوٹے لیول توں کم کیتے، انہیں چھوٹا کم نہیں سمجھا۔ نوجوانیں واسطے خاص طور تے کہ پاکستان، یوم آزادی دے حوالے نال اگست شروع ہے اور اگست دے وچ اڄ اے 74ویں سالگرہ ہے، 74th birth day of Pakistan ہے۔ اساں ہی کوں سیلیبریٹ کرݨ چاہندے پیوں انشاءاللہ۔ اور اس سیلیبریشن دا جیڑھا ساݙا طریقہ کار ہے، او ہے کہ 74ویں سالگرہ دے اتے اساں 7400 پودا لاوݨے۔ اور 7400 پودا لاوݨ واسطے ساکوں ہر او جامپوری، ہر او نوجوان چاہیدا ہے جیڑھا چاہندے کہ پاکستان کلین اینڈ گرین ہووے، جیڑھا چاہندے اپݨی آوݨ والی نسل واسطے کوئی نہ کوئی ہک صدقہ جاریہ دے طور تے کم کر ونڄے۔ تے میں تہاکوں ݙساں، محرم شریف ہے، ایندے وچ، ہی اگست دے وچ اساں پودے گھن تے قبرستان دے دروازے تے کھڑسوں۔ اساں اتھاں لوگاں کوں پودے ݙیسوں کہ ونڄ تے اپݨے والد دی، اپݨی والدہ دی، اپݨے ریلیٹو، بھائی، بہن یا کوئی وی تہاݙا اتھاں قبرستان دے وچ موجود ہن، اتھاں ونڄ تے انہیں دی قبر دے اتے ہک پودا لاؤ انہیں دی یاد واسطے، تاکہ انہیں کوں صدقہ جاریہ تھیندا رہ ونڄے۔ ݙوجھی اے کہ اساں تمام سکول کالجز وچ اے میسج گھن تے ویسوں کہ سارے لوگ ساݙے نال جڑن، اور اگر ساݙے نال جڑ تے تساں کجھ کرݨ چاہندو تو ہوندے واسطے سدھی سدھی ڳالھ، سدھا سدھا طریقہ کار کہ ساکوں کال کرو اور 74ویں سالگرہ دے اتے 7400 پودا لاوݨ واسطے ساݙا حصہ بݨو۔ بہت شکریہ۔ واہ جی واہ، سب توں اڄ دے پروگرام دی سوہݨی ڳالھ جیڑھی ہے، او ہن پودے۔ اور جناب، بڑا خوبصورت میسج تساں ݙتے کہ 74ویں سالگرہ تے 7400 پودا، یعنی کہ 7400 پودا۔ ماشاءاللہ، بڑی اچھی سوہݨی تہاݙی سوچ اور بڑا اچھا ہک نواں آئیڈیا۔ اور بھی ہی دے چ انہاں نے آکھیا کہ جناب ساݙے نال ساݙے ٻانہہ ٻیلی بݨو، تو پہلے پہلے جناب میں تہاݙی ٻانہہ ٻیلی ہاں۔ Thank you very much. زیادہ پودے لیسی، جیڑھا زیادہ ایکٹیو ہوسی، اساں ہونکوں اپݨے ادارے دی طرفوں، اپݨی طرفوں کیش انعام اور سرٹیفکیشن کریسوں۔ زبردست جناب۔ تے میرے خیال وچ ہݨ دیر ساکوں نہیں کرݨی چاہیدی، اور جناب پہلے پہلے جناب آ تے اپݨی حاضری لو، اپݨا رجسٹریشن کرو، اور راجے بھائی نال کرو جناب میٹنگ، اور انہیں دے بݨو ٹیم دا حصہ، اور صدقہ جاریہ جیڑھا اے سب توں وݙی ڳالھ ہے کہ درخت او چیز ہے جیڑھی کہ تساں ہو تو بھاویں نہ ہووے، لیکن ہندی چھاں تلے جیڑھا وی ٻاہسی تا قیامت او صدقہ جاریہ، او ثواب جیڑھا ہے تہاکوں تہاݙے وݙ وݙیرے کوں ملدا رہ ویسی۔ جناب، ایں خوبصورت ڳالھ دے نال میکوں ݙیسو اجازت، زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔